السلام عليكم ورحمة الله وبركاته. لكم سهم الباحة 4130. سهم الباحة أغلق اليوم يا أخوان تقريبا عند 3 ريال وهلتين. السهم بالشكل هذا يا أخوان لا يزال سلبي. طيب وين دعومنا ومن وين ممكن نرتد؟ الآن عندنا دعم واحد يا أخوان اللي هو 3 ريال، هذا دعم لا يكسر، لو كسر السهم مزيد من الضغط. طيب وين أهدافنا في حال الارتداد؟ هدفك الآن 3 ريال، عفوا 3 ريال و66 هللة. اختراق المنطقة هذه بثبات بإذن الله يعطينا بوادر إيجابية، وراح يكون عندنا هدف بعده اللي هو 4 ريال، وبعدها بإذن الله راح يكون عندنا القمة عند 4 ريال و32 هللة. هذه أهدافك وهذه دعومك. زي ما قلنا دعمنا 3 ريال، هدفنا الأول 3 ريال و66، نخترق بإذن الله راح نروح إلى 4 ريال، وبعد بإذن الله عندنا 4 ريال و32 هللة. أتمنى لكم كل التوفيق ودمتم بخير.